نينا جي مان هنڌ اندر ڪري رک، انهي کان پوء ماني هڪڙي سٺڙي پچائجان ڪارن مرچن ۾، مان ٿورو ٻني تان چڪر هڻي اچان. ٺيڪ آ، ٺيڪ آ. بابا، تون ٻاهر ٿو وڃين، موسيٰ ٻاهر لٺ کنيون بيٺو اٿئي. موسيٰ؟ ۽ تون ته زمينن تي پيو وڃين، پوء ڇو ويهي رهين؟ نينا جي ماء، سوچيان ٿو ته ماني کائي پوء ٿو ٻاهر نڪران. مان سمجهي ويس ته تون هتي ڇو ويٺو آهين. ڇوريء توسان ڀوڳ ڪيو آ. مون سان ايترو وانڌو ناهي جو لٺ کڻي گهٽيء ۾ بيٺو هوندو. اهو ڇورو لوفر آ. انهي کي گهٽي ۾ بيهڻ ۽ رلڻ کان سواء ٻيو ڪم به ڪهڙو آ؟ بابا، اسان غريب ۽ شريف ماڻهو آهيون. اسان جو ڪهڙو ڪم، اسان وتون چورن ۽ لوفرن سان اچائيندا. ان جي ڪري چوانء ٿي ته تون وڃي ڪري هنن کان معافي وٺي اچ. ان.